واہ واہ۔ دل کوں دردیں دا بݨا گھدے مسکن، ݙاڈھی چس نال پئن دل دے وچ۔ واہ واہ۔ در تے تختی لوا کھڑائی نے، ہݨ درد کہیں کوں مکان نہیں ݙیندا۔ کیا بات ہے، واہ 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 واہ۔ در تے تختی۔ مکرر۔ مہربانی سر۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، اڄ اساں موجود ہیں وستی فوجا دے اڳوں خانپور تے اتھاں کنے ساݙے ٻہوں ہی اچھے اور پیارے دوست، خوبصورت شاعر، ساݙے فخر، ساݙی جان، چھوٹی زرین دے نال میموری موڑ توں تشریف گھن ہن۔ ساݙے ٻہوں ہی اچھے پیارے دوست، خوبصورت لکھاری جناب تشریف گھن ہوسن، ہمدم کھوسہ صاحب۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ ہمدم کھوسہ صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی رحمت بھرا، بالکل ٹھیک سر۔ سفر چنڳا رہ ڳئے؟ زبردست، A1۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سئیں، اساں تہاݙا ٻہوں شکریہ ادا کریندے ہیں، تساں اپݨا قیمتی ٹائم ݙتے۔ اعزاز ہے ساݙے واسطے، سرائیکی رونق بہترین ہے، خوبصورت ہے۔ سئیں، کمال محبتاں۔ جی دوستو، اڄ سݨدے ہیں جناب ہمدم کھوسہ صاحب کنے انہیں دی خوبصورت شاعری۔ انشاءاللہ ٻہوں تہاکوں پسند ہوسی۔ جی ہمدم کھوسہ صاحب، ساکوں کیا سݨیندے پئے؟ پہلے ݙوہڑا یا کوئی غزل؟ ہک ݙوہڑا سئیں، نظم، اوندے بعد کلہیپا۔ ماشاءاللہ، نظم تہاݙی میری فیورٹ ہے، کلہیپا، ہائے ہائے۔ ݙوہڑے وی ہک ݙو ݙوہڑے سݨا ݙیو۔ ٹھیک ہے۔ تے ہک غزل، ہک نظم لازم۔ ٹھیک ہے۔ سئیں، کمال محبتاں۔ سرائیکی رونق دے حوالے نال سئیں عبدالغفار کنوں صاحب، سجاد ساگر صاحب، فدا حسین صابر صاحب، پنی کنگ بھائی، ماشاءاللہ۔ انہاں دے حضور ہک ݙوہڑا۔ سئیں۔ میݙے دل تے دستک آن ݙتی ہک جذبے خاص امنگیں دے۔ واہ واہ۔ میݙے دل تے دستک آن ݙتی ہک جذبے خاص امنگیں دے۔ واہ واہ۔ میکوں مردیں تئیں احساس ریہے تیݙی ونگ دے سالم رنگیں دے۔ آہا، جیو۔ ونگ ویچݨ سانگے دان تھئے، میکوں ہن القاب ملنگیں دے۔ جیو۔ تیں سانگے ہمدم چاتے ہن میں سر تے کھارے ونگیں دے۔ ونگیں دے، واہ واہ، واہ واہ، کمال سئیں، کمال۔ اور سر ہک غزل۔ سئیں، ارشاد۔ اساں تاں حسن ہستی دا جݙاں ڳولے، حیا ڳولے۔ واہ واہ، واہ واہ۔ اساں تاں حسن ہستی دا جݙاں ڳولے، حیا ڳولے۔ واہ واہ۔ جے رل ڳئے راز جیوݨ دا، اساں اوکوں ولا ڳولے۔ واہ واہ، واہ واہ، خوب۔ اساں مسجد یا مندر وچ کݙاہیں محبوب نہیں ڳولیا۔ واہ واہ۔ اساں مسجد یا مندر وچ کݙاہیں محبوب نہیں ڳولیا۔ واہ واہ۔ ساݙے پیریں دا پورھیا ہے، اساں رل رل خدا ڳولے۔ واہ واہ، واہ واہ، خوبصورت، کیا بات۔ ساکوں باطل کنوں نفرت، اساں حق دے پجاری ہیں۔ واہ واہ، واہ واہ۔ ساکوں باطل کنوں نفرت، اساں حق دے پجاری ہیں۔ واہ واہ۔ جݙاں حق دی ضرورت پئی، اساں ونڄ کربلا ڳولے۔ واہ واہ، واہ واہ، خوبصورت۔ اساں مندری محبت دی سدا انڳلیں دے وچ پاتی۔ جیو۔ اساں مندری محبت دی سدا انڳلیں دے وچ پاتی۔ واہ واہ۔ ساݙے جذبیں حقیقت ہے، زمانے دا بھلا ڳولے۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ اساں ہمدم طلب تیݙی سجا کے اپݨے سینے وچ۔ واہ واہ۔ اساں ہمدم طلب تیݙی سجا کے اپݨے سینے وچ۔ واہ واہ۔ کوئی احسان نہیں کیتا، اساں خود کوں ودا ڳولے۔ واہ واہ، واہ واہ، کیا بات۔ کوئی احسان نہیں کیتا، اساں خود کوں ودا ڳولے۔ ماشاءاللہ، کیا بات ہے ہمدم صاحب۔ جݙاں دل دی وار تے دراڑ آوے، کر یار کراڑ نکھڑدن۔ واہ واہ۔ کئی زخم اٻالہے بدن وچوں، ساہ نال سلہاڑ نکھڑدن۔ کیا بات ہے، واہ واہ۔ جیویں بھوئیں امب ویلھے دھرتی دا، ہاں ݙال پہاڑ نکھڑدن۔ واہ واہ۔ ایویں جذبے ہمدم جیوݨ دے، جند جھوک اڄاڑ نکھڑدن۔ واہ واہ، خوبصورت۔ جے لکھݨے لفظ محبت دا، مس خون تے کاغذ دل ہووے۔ واہ واہ، واہ واہ۔ توں خود شاہ شمس دے راہ تے رہے، تݨ خلقت کول چم چھل ہووے۔ کیا بات ہے، واہ۔ شہباز اونویں شہباز ہووے، ہم سفر توݨیں سو ہل ہووے۔ واہ واہ۔ ہک تھاں وچ ہمدم سانبھ ݙوہیں، ہنج ہنج ہووے، کھل کھل ہووے۔ واہ واہ، کیا بات ہے۔ اور غزل ہے سر۔ سئیں ارشاد۔ میݙی حالت تے چارہ گر میݙا ہݨ دانستہ دھیان نہیں ݙیندا۔ واہ واہ۔ میݙی حالت تے چارہ گر میݙا ہݨ دانستہ دھیان نہیں ݙیندا۔ بھوئیں میݙے نال روز بھڑدی ہے، آسرا اسمان نہیں ݙیندا۔ کیا بات، زبردست۔ او محبت دا سونہاں ہے کائنا، عشق فتویٰ ݙتا ہے سݨ سنگتی۔ واہ واہ۔ او محبت دا سونہاں ہے کائنا، عشق فتویٰ ݙتا ہے سݨ سنگتی۔ واہ۔ جیڑھا وی اپݨے یار دے قدمیں ساہ دا سرمایہ جان نئیں ݙیندا۔ واہ واہ، خوبصورت الفاظ۔ پرکھݨے عشق دی حقیقت کوں ہجر دے تار تخت موسم وچ۔ واہ۔ پرکھݨے عشق دی حقیقت کوں ہجر دے تار تخت موسم وچ۔ واہ۔ اوں بشر کوں ترقی نئیں ملدی جیڑھا کوئی امتحان نئیں ݙیندا۔ واہ واہ، خوبصورت۔ اور اوں بشر کوں ترقی نئیں ملدی جیڑھا کوئی امتحان نئیں ݙیندا۔ واہ واہ، واہ واہ۔ اور اوں کنوں کیا امید جند جیوی، او تیکوں کیا دلاسے دل ݙیسی۔ واہ واہ۔ جیڑھا ہستی تیݙی ٹھڳالݨ لو تیکوں کوڑی زبان نئیں ݙیندا۔ واہ واہ، واہ واہ۔ دل کوں دردیں دا بݨا گھدے مسکن، ݙاڈھی چس نال پئن دل دے وچ۔ واہ واہ، واہ واہ۔ دل کوں دردیں دا بݨا گھدے مسکن، ݙاڈھی چس نال پئن دل دے وچ۔ واہ واہ۔ در تے تختی لوا کھڑائی نے ہݨ درد کہیں کوں مکان نئیں ݙیندا۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ در تے تختی، مہربانی سر۔ اور دل کوں دردیں دا بݨا گھدے مسکن، ݙاڈھی چس نال پئن دل دے وچ۔ ہاں۔ در تے تختی لوا کھڑائی نے ہݨ درد کہیں کوں مکان نئیں ݙیندا۔ کیا بات ہے، واہ واہ، خوبصورت۔ تیݙا ہمدم ہے دمی دم جانی، رب دی کائنات وچ ستم ݙیکھو۔ اوئے ہوئے، واہ واہ۔ تیݙا ہمدم ہے دمی دم جانی، رب دی کائنات وچ ستم ݙیکھو۔ واہ واہ۔ بندے بندے کوں عرض کیتی ہس، کوئی بشر وی امان نئیں ݙیندا۔ کیا بات ہے، واہ واہ۔ بھوئیں میݙے نال روز بھڑدی ہے، آسرا اسمان نئیں ݙیندا۔ کیا بات، زبردست، ماشاءاللہ۔ خوبصورت جئی شاعری سݨے وے دوستو، انشاءاللہ امید کریندوں ٻہوں پسند آئی ہوسی۔ ہݨ گھندے ہیں اجازتاں، اللہ حافظ۔